برونٹ یل وندس مز اسنا بیون گاری یہ موبائل قسم اوس کہین پتہ اس پاتش ونن کیا اس ونن یا اس بیون گاری پتہ اس لاگن مولس نیاے پترس نیاے یا بڈ بابس نہ بوزنا دلیل کیا بوزنا می پتہ اس دلیل ونن بادشاہن دلیل اس ونن کمن کمن دلیل اس ونن سوال کہ یوتہ بوز انسان یہ دلیل یہ کہانی پز واقعات تہ اپز واقعات تہ یہ سوری بوز اکہ جا بزرگا اخ تمس یل شر اس گھن اگاج لکچار اس ون دلیل کیا ون تمس تو اللہ تعالیٰ ہن گاٹ جار کورمت سہ ون موسیٰ علیہ السلام واقعات کیا کہ موسیٰ علیہ السلام وسلام کتہ اس بسن پتہ یل تم تولد سپدے پتہ کت کٹ تر تم ماج کت مز صندوقس مز پہ صندوق کت گو شر اس بڑ غور سان بوزن کیا زبردست مز اس ابراہیم علیہ السلام وسلام واقعہ ون پتہ کیا کیا دلیل گئی یوسف علیہ سن واقعہ سہ کت کٹ تر بایو پنس کت مز کیرس مز گو تم شرین اس کہانی تہ روزان یاد اور بیس پوز واقعہ یہ اس کمیک قرآن مجید قرآن مجید لکٹ شر ون ون تم پتہ کہین مگر قرآن پاک واقعات ساری تم ذہنس مز رود مت حضرت مولانا ابو الحسن علی ندوی رحمۃ اللہ تم قصص نبی کیا انبیاء علیہ السلام کے قصے تمو فرمو کہ مے ہسا وچ واریاں لکٹن لکٹن بچن تم ساس کتاب اتس مز تات مز لکھت بروڈ تو گگڑ کیا شال تو گب ہاک چڑ اس کچھ یعنی مے ہسا وچ تت سمت توتا مینا کی کہانی کیا مطلب یہ بچ بڑا شوق سان کہانی پڑھن چھنا صلاح کہ بہ لکھ آسان اندازس مز کیا پز واقعات یل پڑھنی کہانی ان دلچسپی کت ست بس تل تمو قلم تو نیک عربی پہ لکھت قصص النبی یین اور سہ کتاب کر اللہ تعالیٰ تیزہ مقبول کہ عربس مزان مدرسہ مز ونکس داخلی نصاب داخلی نصاب گو سلیبس مز کیا سلیبس مز کتاب آپ یہ لکڑ مقبولیت سہ پڑھنی